Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. محبت آ ميراث اسان جي محنت آ ميراث اسان جي. مرشد سائين چوندا آهن نه دشمن جي دانگي ڀڄي ته به شڪر ڪجي. نه خليفا بابا اسان منجهان ڪنهن انسان کي نقصان نه پوڻ گهرجي. ڪملا سچ پڇين ته ٻه ٽن ڏينهن کان مون کي وڏي چنتا آ. ڌڻي، اهو ته ڀڳوان ئي بهتر ڄاڻي ٿو ته بچل خان جي من ۾ ڇا آهي. بابا بچل خان هڪڙي خبر ٻڌي اٿئي؟ ڪرم خان ته ڪراچي لڏي ويو. بچل خان بابا هاڻي اهو سوڀارو خان سامهون ايندو. دادو تون چوڻ ڇا ٿو چاهين ته ڪرم خان ۽ سوڀاري جي وچ ۾ ٺاهه ٿيو هوندو؟ هاڻي مون کي رڳو تون اهو ٻڌاء ته تون سياڻو شروع کان ئي يا هاڻي سياڻپ سکي؟ مان توکان پڇان ٿو ڦاهريء ۾ ۽ تون وري جواب وري ڪهڙو ٿو ڏين؟ ابتو جواب. اٿ مامي متيري، مون کي ڏاڍي بک لڳي آ. بک لڳي آ ته پوء مان ڇا ڪيان؟ اٿ منهنجي ڀر مان، مان کٻڙ کي ئي ڀر ۾ ناهيان ويهڻ ڏيندي. مامي متيري، مامو کٻڙ ته سکڻو منهن ڌوئي ۽ ڦڻي ڏيندو اٿئي. سال ۾ ٻه ڀيرا وينجهندو اٿئي. ڊراما سوپ سيريل ميراث جا تمام ايپيسوڊز ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.